Bonjour tout le monde. Bienvenue sur notre chaîne Français Facile. Aujourd'hui, nous allons travailler un sujet qui concerne l'examen. Alors, comment réussir mon examen de français? Là, c'est une question qui se pose par plusieurs élèves. Alors, السؤال كيطرحوا بزاف ديال les élèves, surtout les élèves اللي باغيين إن شاء الله تعالى يدوزوا l'examen. Alors, الامر اللي خصكم تعرفوه هو ان الاكزامان ديال الفرنسيه ماشي مختلف مع الباقي الامتحانات ديال باقي المواد، انما كيتشابهوا لا من ناحيه لا سامبليسيتي لا من ناحيه لا ديفيكولتي. كاينين اسئله صعبه وكاين اسئله يعني سهله. هذا جانب، والجانب الاخر خاصة نشوفوا يعني جوج ديال الامور، جوج ديال لي برانسيپ que nous devons mettre en exergue, à savoir la préparation psychique. Donc se préparer psychiquement يعني ان البنادم ولا التلميذ يكون مستعد نفسيا وتكون عنده واحد الثقة في النفس ويكون متفائل، يعني ما يكونش متشائم ويدير ثقة في راسو باش انه يعني يقدر انه يدوز داك ليكزامان بواحد بواحد القتالية، بواحد الثقة في النفس باش انه يجيب النقطة اللي تمناها. Donc l'examen de français n'est pas difficile et n'est pas facile. Donc, il demande juste un petit peu de concentration. Donc, voilà. Donc, deuxième phase, المرحلة يعني الثانية، هو التلميذ خاصو يحاول يطلع على لي زيكزامان القدام، وهاد الطريقة غتعاونكم باش تاخدو فكرة على النوعية ديال الأسئلة اللي كيطرحو. Donc, cette méthode-là vous aide à avoir une idée sur les types des questions posées. Donc là, soit des questions ouvertes, des questions fermées. là نعرف كيفاش نجاوب والنوعية ديال الأسئلة، شحال من سؤال كيطرح، ولا الكيفية ديال كيفاش كيطرحوا الأسئلة في لي زيكزامان. هذا الجانب في الشق الثاني، يعني نعرف لي زيكزامان ونقراهم. الا ما عرفتش نجاوب عليهم يعني او موان خاصني نقراهم وغنركز على النقاط التشابه بين لي زيكزامان. هنا غنمشيو لواحد المثال ديال ليكزامان. هذا ان examen de français qui était donné l'année 2018. Donc là, c'est un extrait tiré de l'œuvre de la boîte à merveilles de Ahmed Sfraoui. Alors là, vous voyez le texte, toujours un texte de départ. وكتشوفوا ان le texte ديال départ النص الانطلاق دائما كيتشابه مع النص ديال لا برودكسيون اللي غنشوفوا من بعد. دونك هنا خصكم ديروا بوز لا فيديو باش تقراو النص مزيان، ومن بعد غنحاولوا ما امكن نشوفوا الاسئله اللي كيطرحوا على النص. دونك هذا هو النص. دونك لو تكست ني با تري لون. Donc juste j'ai essayé de fragmenter le texte en images pour que vous puissiez au moins visualiser le texte clairement. Donc là, le texte, bien sûr, vous connaissez que La Boîte à Merveilles, c'est un roman autobiographique de Ahmed Sfraoui. Il raconte sa vie, donc les circonstances. Donc là, وكاين واحد الامر اللي هو مهم في النص الانطلاق، هو لو كادر سباسيو تمبوريل، المعلومات المؤطره، لي زانفورماسيون سيتواسيونيل. لو كادر سباسيو تمبوريل، اطار الزمكاني، خاصنا نعرف الزمان والمكان والشخصيات ثم الحدث. هنا بالنسبه ليتود دو تكست، دراسه النص، كنشوفوا دراسه النص في 10 ديال النقاط. وهنا يعني واحد في السطر الاول فيت اتونسيون qu'il faut lire le texte attentivement avant de répondre aux questions de compréhension. خاصني نقرا النص بالتركيز، وخاصني نقرا النص يعني ونركز على المعلومات الأساسية ديال النص، لي مو كلي. عندنا جدول وعندنا بزاف ديال الأسئلة كما شفتوا. دونك هنا الأسئلة الآخرين كما كنشوفوا بوركوا سيدي محمد اكسيتيرا،
à quoi le chat appartient-il. donc هاد الأسئلة كيكون دائما متعلقين بالنص حيتاش كنقولوا أسئلة الفهم يعني دي كيستيون دو كومبريهنسيون. كاين او كاين سيتي بمعنى استخرج من النص المعلومات، وكاين اسكو هذا سؤال يعني كيستيون فيرمي، كاين جوستيفي لا ريبونس هنا تعليل الجواب. هنا النوعية والتنوع ديال الأسئلة، إلا قلنا كومون، إلا قلنا بوركوا، إلا قلنا كومبيان، إلا قلنا او، هنا دي كيستيون اوفيرت، خاصنا نقلبوا على واحد الجواب اللي هو يعني يكون شوية مقتضب ويكون على شكل جملة. أما اسكو ولا وي ولا نو، هذا ce sont des questions c'est-à-dire des questions fermées. Là, vous voyez pourquoi Sidi Mohamed a-t-il attaqué violemment Zeynep. Donc là, vous voyez, cette question concerne Sidi Mohamed, le personnage principal, et bien sûr l'autre personnage, à savoir la femme Zeynep. Donc là, la réponse, il faut être tirée de le texte du départ. هنا relevé يعني غتستخرج شي حاجة من النص، وهنا عندنا واحد الجملة غتستخرج la figure du style utilisé. هنا كنشوفوا بأن le texte يعني يعني il contient ces informations. Juste ce qu'il faut faire, il faut bien lire le texte, comme on l'a déjà mentionné tout à l'heure, bien lire le texte، نقرا مزيان le texte باش نعرف أنا نستخرج المعلومات اللي مطلوبين مني. هنا كل مرة يعني كنأكد على واحد الجانب اللي هو خاصني نقرا حتى يعني la langue. La langue, là, on parle de la métaphore, la métonymie, la personnification. Ce sont des figures de style qui sont étudiées, bien sûr, durant l'année scolaire. Donc là, il faut faire attention quand même. Et la subordonnée, toutes ces questions-là, ce sont des questions de langue. Il faut faire attention quand même pour avoir et pour ne pas perdre ces points. D'accord? Donc, croyez-vous que la violence est un moyen efficace pour régler les problèmes avec les autres? Donc, أنا واحد السؤال اللي كيتعلق بالرأي الشخصي. ملي كتقول oui ou non, juste justifie la réponse. D'accord? نمشيو لآخر مرحلة، la dernière phase اللي هي المرحلة ديال la production écrite. هنا la production écrite كنشوفوا أنا le sujet. Certains parents croient que pour bien éduquer les enfants, il faut tout leur pardonner. Partagez-vous ce point de vue. أنا واحد المقولة، واحد القول كيقول لك واش كتأيد هذا الرأي ولا ما كتأيدوش. غتقول أؤيد c'est-à-dire je suis avec ولا je suis contre. وهنا غنقول pourquoi. بمعنى أن في النص خاص نكتب un texte argumentatif. ان تكست ارغومونتاتيف نص حجاجي، بمعنى خصني نعطي الحجه، نحاول نقنع المتلقي ونحاول نقنع يعني القارئ بالراي ديالي، واش جو سوي افيك ولا جو سوي كونتر. وهنا في هذا الجدول دائما كتلقاو واحد الجدول في الاخر ديال ليكزامان ما تقيسوش، ما عندوش حتى شي علاقه مع الاسئله ديالكم، وانما عنده علاقه بالمضمون، يعني عنده علاقه كيفاش غتجاوبوا، لي كريتير يعني المسائل اللي خاصكم تركزوا عليهم باش ما تفقدوش دوك النقاط. وهنا الباريم كيتسمى باريم دو نوتاسيون، بمعنى شحال من نقطه كتعطى لكل حاجه، كتركز على اللغه، كتركز على الاخطاء الاملائيه اكسيتيرا، خاصكم تجنبوا هادو. Merci pour votre attention et au revoir à la prochaine vidéo.